عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالا ودوا ما عنتم قد بدت البغضاء من أفواههم وما تخفي صدورهم أكبر قد بينا لكم الآيات إن كنتم تعقلون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ قوم ءِ بچ ءُ بوتگاں۔ اے آیتانی تہا مسلمانانی ءُ کافرانی بیل ءُ براہندگی ءُ آیانی دوستی ءُ دست برادری ءِ خبر بی۔ اے ہم ہما حالتے کہ اسلام ءُ کفر ءِ درمیانا جنگ برجاہ ءُ برقرار انت۔ ءُ تعجب ءِ خبرے کہ اے جنگانی بنگیج ءُ شروعات چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وتی جند ءِ زمانگ ءَ بوتگ۔ یعنی یک کسے کہ رحمتانی سبب ءَ را سگت نہ کننت، آ گڑا اے دگراں چہ کجا برداشت کننت؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر کامل، خیر شامل، خیر عام و تام۔ لیکن ہمے راج و قوماں کہ چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دستا رحمتش دیستا، ہما پاد اتکن پہ جنگ۔ پمیشا حکم بو کہ شمئے و اشانی درمیانا فرق بہ بی۔ باید مسلمان ات، وتی مسلمانی پیما ببیت، وتی مسلمانی گوں وتا بدارے، گوں آ کساں کہ اسلام دشمناں، گنایاں، اے دلا میارت کہ اسلام دشمن منی و دوستاں، چو نبی۔ کسی کہ اسلام دشمنے، آ مسلمان ہم دشمنے۔ و کسی کہ مسلمان دشمنے، ظاہر ہے کہ آ اسلام دشمن۔ چہ کجا گڑا دوست؟ بطانہ۔ بطانہ در اصل گوشنت ہما کسارا کہ مردم وتی دل ءِ گپا گمائی بکنت، وتی دل ءِ رازا آر بدنت و دلجم ببیت چہ آئی۔ اے کافر پہ مسلماناں دلی دوست و بیل و براہندگ نہ بنت۔ چیا کہ اگر آیانا خیر ایمان بوت تو آیاں اسلام قبول کو۔ آ زاننت کہ اسلام ہنچو کہ پہ مسلماناں، ہنچو پر آیاں۔ اسلام انسانیت خاطر۔ اسلام پہ اللہ کل مخلوق آئے۔ کسی قبول کن، آئی زرتا وتی بہرا، کسی قبول نہ کن، بد نصیب ہے۔ و اے جنگ و چوک و جنگ و دعوا لازمی ہے۔ لا تتخذوا بطانة من دونكم۔ وتی جندان ابید، وتی مسلمانا، وتی مسلمانیں براتا، وتی مسلمانیں سیادا، سنگتا، دوستا، ابید چہ وتا دگہ ڈنیاں کہ چہ دین و عقیدہ پدرن چہ شما، آیاں وتی دلی بیل و براہندگ ملیکت و خیال مکنت و اے تمنا مکنت و اے چہ آیاں اوستا مدارے کہ آ یک روچے شمئے واسطہ دلی و جانی بیل و براہندگ۔ اکایا لا یألونکم خبالا۔ اے ہما مردمان کہ شمئے چہ راہا گار کنگ و رد دیگ و ریپینگ و پروش دیگا آ ہچبر چک و پد نہ بنت۔ آیانی نظر ہمے خبر سرا ہے کہ کجا آیانا واری برسیت کہ شمئے راہ دیما ڈنگرے یا کانگڑے ایر بکن۔ شمارا چہ پیما نقصے تاوانے سیاسی یا چاگردی یا معاشی بدی۔ آیانی عادت ہم بچار۔ و دومی، آ ہما مردمان کہ ودوا ما عنتم، آیانا باز وش بیت ہر آ پیمیں چیزی کہ شمارا نوش بلگی۔ ہر چیزے کہ شمارا نوش ببیت و شمارا پتوریت و شمارا ضرر و زیان بدنت، آ گل بنت پہ ہمے خبر۔ ودوا ما عنتم۔ قد بدت البغضاء من افواہہم۔ اے ہما مردمان کہ شمئے بابت کہ اشانی دلانی تہا نفرت و کنت ہست، اے بغض و کینگ چہ آیانی دپ ءِ خبراں ظاہر بی۔ یعنی اے گپاں کہ شما چہ آیان اشکنے، اے ہمایاں کہ اے گپاں آ ظاہر کرت کنن۔ وما تخفی صدورہم اکبر۔ و ہما گپ و خبر کہ آیاں وتی دلانی تہا راز کرتہ و اشتگن شمئے بابتا، ہما کینگ و نفرتی کہ آرا آ مناسب نزاننت ظاہر کنگ، آ و چہ اشی باز زنڈتر و مستر و گیشتر و برزتریں نفرت و کنت۔ قد بینا لکم الآیات۔ او مسلماناں، پہ شما تچک و پدر بیان کرتگ انت ما وتی آیت و نشانیاں۔ ان کنتم تعقلون۔ اگر شمارا عقل و سرپدی ببیت، آ شیطان گل و رمب مردم و شیطان ہمے لوٹی کہ شما چہ راستیں راہ گسر بگرے، راہش گار ببی، پشومان ببیت، بزدل ببیت، سست و کاہل ببیت۔ و اے مردم گڑا آ دمانا شیطان ءِ کارا کنت۔ پمیشا وتی دلی ہبراں گناہ مکنیت۔ وتی سیاسی، وتی معاشی، وتی قومی حال و احوالا وت ما وت مشورہ کنیت۔ وت ما وت یک دگرے دوست و دست برادر ببیت، یک دگرے بیل و یار ببیت۔ اللہ فرمانے کہ قد بینا، ما اے ہبرانا پہ شما گیشینتا، شما بکنی چہ دو رند انگا شما ہما آیت نہ، خودک ہم ہمے مکن ہیں، ہمے منع کنگ ہیں کہ ولا ترکنوا الی الذین ظلموا۔ اے کافر و اے ظالم، اے ہر کسا، ایشانی گورا شما دل ہم رغبت پیدا مکن۔ ظاہر بوگیں ہبر وتی جاہ کہ شما رمب و ریچ بکنے تو برائے گناہاں بیل و دوست و سنگت ببے، چونا ہاں، سفارتکاری وقتی کہ خوف و خطر و بیم و ڈاہ خلاص بوتنت، جنگ دور پہ امن بدل بوت، امن حالت گناہاں برابری بنیاد سرا رفت و آمد بکنے، سفارتی وتی گرہن ببندے یک دگرا۔ آیانی گماشتہ و نمائندہ شمئے گورا بیاین، شمئے گماشتہ آ ملکاں بروان، شما وتی عقیدہ یا آیانی دیما ہمے پیما شرتر پیش کرت کنیت، بلے شمئے فقط ہمے ببی کہ راز وتی دین و ملک و قانون و نظام و راج و معیشت آیان بدے۔ اے امید مکنے کہ کسے کہ گوں من گوں تو یک ہندگے جن، آ بس مہربانی مئے سرا۔ نہ۔ ڈپلومیسی ءِ تہا مردم باز وڑیں کنگی و نہ کنگی کار کنت، ہوشیاری لوٹی۔ و اے زانگی انت کہ اسلام اللہ ءَ دیم داتا پہ مئے دنیا و آخرت ءِ سربلندی ءَ۔ و کافر ہمے لوٹن کہ دنیا ءَ و خیر ہرچی بی چہ آیاں دنیا و دنیوی نفع و فائدہ چہ آیانی دست ءَ در میایاں، بلے آیاں آخرت ءَ بہر و حصہ ای نہیں۔ گڑا کسی کہ گناہاں گر و دے کن، گناہاں نند و پادا یک کن، گوں ہمایاں بیلی و یاری بکن، آ گڑا چہ آخرت نعمتاں بے بہر بی۔ مرچی دیوان وقت و فرصت ہمدا آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا ءِ کارا بیایتنت و آخرت ءَ اللہ رب العزت مارا چہ ہر پیمیں رسوائی و شرمندگیاں محفوظ بدارات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔